فحرم الله ذريتها على النار صدق الله العلي العظيم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير خلق كلهم محمد سيد الكونين وثقلين والفريقين من عرب ومن عجم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الاهوال مقدهم يا اكرم الخالق من الوذ به سواك عند هلول حادث الامم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى واسع الكرم ثم الرضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير خلق كلهم جيجرس مدتتم لول شام فيني سمازا خبر يا جيجرس مدتتم لول شام فيني سمازا خبر آخرات مدت مئی تجاہاں ویدا فینی سمازا خبر آخرات مدت مئی کتیا ویدا فیریت سمازا خبر آن کتیا زخم میں نیز دلس کس چم میں درد حام کس کتیا زخم میں نیز دلس کس چون میں درد حام کس مرہم یہ من ماں کریم بیا فیریت سمازا خبر آخ مرہم یمن ما کریم بیا فیریت سمازا خبر آخ ونی جی میں فتنس آمتی ونتم سے کیا چھے میں دوئے ونی جے میں فتنس آمتی ونتم سے کیا چھے میں دوئے چھملول چھکنے وسان مشرا فیریت سمازا خبر آخ چھملول زخم وسان مشرا فیریت سمازا خبر آخرات مدت مئی کتیا ویدا فیریت سمازا دل چم دزان وینی
باوكس عزاد برحمة راوتس دل چم دزان وني باوكس عزاد برحمة راوتس روزان دیوان جہاں من بچا فیریت سمازا خبر آخر روزا دیوان جہاں من بچا فیریت سمازا خبر آخرات مدت مای کتیا ودا فیریت مازا خبر آخوان کیاز دیت تم تپ تلس رأي بطرزان قوتس ونكاز دتتم تاب دلس رأي بطرزان قوتس يلسان آهنگن کنی صبران فیریت مازان خبر آخ جگرس مدیت ستم لورنشان فیریت مازان خبر آخراتس مدت مہی کتیا ودا فیریت مازا خبر آخ فیریت مازا خبر آخ فیریت مازا خبر آفیریت مازا خبر آف جگرس مدستم لولش را فیریت مازا خبر خلونا بالقلوبنا بالقرآن وزين إخلاقنا بالقرآن وادخلنا الجنة بشفاء القرآن. اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا والشفاء صدورنا وجلاء ظامنا وزهب همومنا وغمومنا. وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحابه أجمعين. آمين يا رب العالمين. معزز و محترم سامعین و ناظرین حضرات، عزیز دوست و بزرگ و ٹچ نوجوان ساتھیو، پردہ نشین خواتین و حضرات، السلام علیکم و رحمۃ اللہ تعالی و برکاتہ. جزاکم اللہ خیر الحسن الجزا فی الدنیا والآخرہ. سری حمد و سری تعریف تصفاق رب العزت خداوند کریم اسکن پاک رب ذوالجلال خداوند کریم عازیت ماہ سیام کس گرمی کے جماعت المبارک سندر یک وقت و سمن و توفیق بخش اللہ رب العالمین بنو انسان یتن جمع سب دن سانی خطر بزری نجات. اور الحمدللہ سری چھ روزدر ہی دس حالت سندر چھو بس دعا کران رب ذوالجلال خدائی اے کریم و رحیم خدائی ایم غم تا پریشانی چھ کریمہ تل کر دو.
کریم و رحیم خدا یمیت گمس مز حمس مز ہے نامنا چاہے کا بیمار چھو چاہے کا دک زد چھو چاہے کا مصیبت زد چھو چاہے کا غمن تہمن مز ہے نامنا چھو یمی ماہی سیام کے پاس یمی ماہی رمضان کے پاس یمی ماہی قرآن کے پاس کر آز سادنی ہز پریشنی دو آز کر سادنی ہن غم تہم دو آز کر سادنی ہن غم تہم دو ہم بیکار چکے من سوز کار ہم بے روزگار چکے من سوز روزگار ہم بیکار چکے من سوز کار ہم کولی مل چکے من کر پرد بوش تمن سوز سوری سامان تمن سوز سوری سامان ہم بے اولاد چکے من سوز اولاد ہمن اولاد چکے من کر اصلو خدایت سانن اولاد انتے اصلو خدایت یر جماعت اس کر اصلو خدایت اسری چی ہدایت اخ محتاج عی ربا استی کر اصلو خدایت ای کریم و رحیم خدا یمسن فاقدین تو منظور انسان تراوی پرنی تو قبول انسان نماز پرنی تو قبول انسان سحر کن تو قبول انسان دعا کرن تو قبول انسان اس منگ من کر نزدی اجابت انسان اس پرمس قبولیت بتفعل حضرت رسول رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ علیہ وآصحابہ اجمعین آمین یا رب العالمین الحمدللہ آج شو ماہی سیام سوریم تاریخ راتوس تریم تاریخ ماہی رمضان اگر تا یاد آسے ہو الحمدللہ لگ بگا سے توی پرد کنسی یاد منچن کن ذہنی اکون روزار راتوس وصال راتوس عرص مبارک حضرت سیدت النساء جگر گوشی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ الحمدللہ یت جمعہ المبارک سندر دب میں یمن کم کلیل یمن منٹن اندر کروتی ہیں ذکر یت یمس متعلق جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرمو فاطمہ چھے فاطمہ تو بیدعات مینی فرمو فاطمہ چھے میانی جسم ٹکڑ اللہ اکبر میانی کلیج مبارک ٹکڑ جگر گوش محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مگر یمس خاتون متعلق اسی جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم بیان فرمو یا سچ جگر گوش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتیٰ کی یلی سوچان چی ہر کنسی مولش پنن کور آسان زبردست امس مولش آسان الگی لگاو امس کولس اللہ اکبر یتوانی پانے آسی ابو البنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یتوانی کائنات و خبیب صلی اللہ علیہ وسلم پانے بیان فرماوی امس کولن مول چی تمش محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مول یعنی اس یتیم سب دے مسرور نمال سنسائی کین کیا جی عبل بنا چو جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کونی مالین ہم اللہ اکبر یہ سردار چو سوش بڑ جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس متعلق فرمو کیا شس جگر وہ شہید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حتیٰ کی سور کوریم جنابی نبی اکرم صلی اللہ علیہ وسلم اللہ اکبر ہر کانچ پائی بڑ ہر کانچ متبر ہر کانچ شانواجی سشوائی کوری چھ الحمدللہ سم الحمدللہ چھات پٹ ایمان کی یم چھ سشوائی متبر خستی یم چھ سشوائی جنابی نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم سنس دختر نیخ اللہ اکبر مگر ایمن منز کانچ آسان کنسی زیادہ پہن تو سشتیس اش اکان اولادا تیسش عملہ کران تیسش ادا کران تمسند اخلاق تمسند کردار چیتیت آسان الحمدللہ کی تمس امس مالس امس منزو لگان دپانی مزا چی میں اولاد سری مگر ایمن اولادن من چی میں یہ اولاد زیادہ پہن کیا جیشی میون زیادہ خیال تھاوان اور یس امسنز عقل فہم فراست
یس ساری خود زیادہ اللہ اکبر اللہ اکبر اور بیئی کیا یس امس متعلق یلی من امن متعلق نظر چھ دیوان چھ آمن منن کہ اسی سے زیادہ یمس کور سیت لگاو یمس اولاد سیت لگاو مگر یلی من جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم کن نظر چھ تراوان اللہ اکبر اچھ ساری کوری ہشے مگر یسی فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ اس اللہ اکبر امسنز ہر کان اک اک ادا اس لا مثال امسنز ہر کان ادا اس لا مثال اللہ اکبر یس ہمن بینن نش زبردست ساز انو خچنا منن سا اک الگ الگ مزاج برابر اس امس سوی مزاج یس مزاج جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس محبت کائنات کے حبیب صلی اللہ تعالی علیہ وسلم اللہ رب العالمین ست اللہ اکبر عبادت و ذوق عبادت و شوق اور ہر وقت یہ ذہن اس مزمے غس خداوند کریم راج سبن اور یتی یوت نہیں کیم بلکہ جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم اس ہر ساتن ہر ویز یہ آسان ذہن اس مز کہ میں گوز اللہ رب العالمین میں اس امت اس پر رحم کرم کرم میں امت گز گاسن جنت سندر یوس تھار جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے یوت کی بلکہ یہ اس حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ تھی آسان کہ امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو سالم جنت سندر آسان اللہ اکبر یم ادا اس امس کی یم ادا خوش اس لگان جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ اکبر اللہ اکبر اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم المستدرک الحاکم حدیث مبارک جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم بیان فرما ان فاطمہ احسن احسنت فرجها فحرم الله ذريتها للنار فرمو حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ چپاخ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ چپاخ فرموک یم امسن پشت مز اولاد درائی فرموک تمن سارنی پیٹ چھ دوز کن نار حرام حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اوی امام یوسف بن اسماعیل نبہانی علی الرحمہ تم چھ حدیث مبارک اخ نقل کران کیا چھ بیان فرمان چھ یل جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم رخصتی کر حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ خبر تاسوائی بوزمت ونفتانیت کی اسلاف سرن چھ میں چھ بوزمت اسلاف چھ اسمت کران یہ چیز فرمان یل ایم یہ کور کر ایم بطن یل ایم ہیتی نیرن یلی من رخصتی گئی فرمان کیا نصیحت کری جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم انس پنیس داماد استے حضرت شاہی ولایت کرم اللہ تعالی وجو استے تبی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اڑن روایتن اندر چھ انساتن ساڑھ پندہ ورش حضرت فاطمہ الزہرا رضی اللہ عنہ اڑن روایتن اندر چھ انساتن اردہ ورش حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ تو حضرت شاہی ولایت صبح یعنی صبح ولی اس ام ساتن عمر مبارک حضرت شاہی ولایت سنس فرمان یلی ون ام ام رخصتی کر ایمن کرے کیا نصیحت شاہی ولایت دس فرمو کی اور فرمون اس ون چپس میں اولاد ون چھے چھے میینی کبوری حوال یشن گری نبر درامس کی امس چن ماج ہن سائی اس امس کے یس موج امس کوری ہر وقت ہر ویز ہر ساعت اس من سوت سے چ روزا امس کی تی مسائل چ آسان تم چی پن ماج باوان مگر موج اس امس کے امس میں مور تے لوگ مہبانے تے موج تے لوگ مہبانے وین اگر امس کن ساتن گسان چھ زندگی اندر ادار چڑھاو گسان چھ کن ساتن ہیور بیور تمن چیزن کن ایزن سے دیان دیوان کی یہ چھ کمیس نصیحت کارا اینا بڑی ونیو پنیس داماد اس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
کوس فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ زمنن کربنا عرض امس اس امس نصیحت کرنے ضرورت کے امس اس یہ سمجھاونے ضرورت کے حضرت ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرماوان تم بیان فرماوان فرمان حضرت نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم یم ساتن تکلیف اس اندر اس آخری ٹائم ملی اس کے دو فرمان جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم انو حضرت فاطمہ زہرا بلائی توجہ یلی بلائی تنی فرمان انک نزدیک گوش مبارک نزدیک حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ فرمان یام ام نزدیک فرمان میں ان چون کائنات و غم خار جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم چ کیا تھان ونان چ ام المؤمنین حضرت عائشہ صدیقہ بیان فرمان فرمان چ کیا تھان ونان حضرت فاطمہ زہرا فرمان فاطمہ زہرا لوگ بادن چشمانی مبارکو کن گو اوش جاری فرمان یام اوش گو جاری تو فرمان مت گئی اندر کن دلس مز آثار تھر تھر آہت مدب کیا سا دویر جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ودن فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ اللہ اکبر فرمان مز گو کیا ٹائم مز گو کیا ٹائم تو یہ چھ امس بے ونونی گوش مبارکن مز فرمان تبسم ترو یعنی اسم ترو جناب حضرت فاطمہ رضی اللہ عنہ وڑ کیا وڑ ہی تم ودن پت گو مز کیا ٹائم پترون تبسم یعنی اسم خوشی گئیس فرمان یام حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ یکن پانائی فرمان ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان فرمان منی حنا تھوڑا یکن پان فاطمہ زہرا میں نمس میانی لکت جگرا میانی فاطمہ زہرا میں وانتا چھے کیا جیتو گوڑ وادن پت گو مز کی ٹائم تو چترو ات آسن فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ لجی اور پن ماج واپس ون فرمونس گوڑ تروم ودن یمی موجو فرمان میں فرمو پن مال پن ابا جان فرمان فاطمہ خبر بروزا زند خبر میں ما چھ یمی دنیا ون وصال کرن وسے چھ نصیحت کران صبر سج کو فرمان یا می بوز یلی کمول ون پن کوری میں کوری ون چھ می نیرن کوری ون چی می نیرن ون تھی زی پن پان خیال ون تھی زی اگر موج آسے زند دبیس ماج ہن تھی زی خیال ہائے ہائے بوئے آسان زند بائن ہن تھی زی خیال یعنی کہ امی آیا سے دل ون ہے امی سمول دبیس بائن ہن تھی زی خیال یمن لکچن بینن ہن تھی زی خیال پن ماج ہن تھی زی خیال مگر فاطمہ زہرا چن موج دکین بوئی دکین ون ہس کیا میون تاجدار لگس یور واپس بیان فرمان فرمانس اے می لخت جگر فاطمہ زہرا ون چھین چھ موشت کین ون چھین چھ بوئت کین ون ہیز صبرس کام صبرس ہیز کام ربس منگ جی صبر ربس منگ جی صبر دبیس ربا ون دی می صبر می اس مول تی ہوئی تی می اس موشت ہوئی ربس منگ جی صبر یا می کائنات نبی یم الفان چھ ونان میانیو چشمانی مبارکو کین گو اوش جاری فرمان فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ لگی اور واپس ون واپس بیان فرماونی ام المومنین حضرت عائشہ صدیقہ فرمان سیل ون یہ تو خوش خبر سے بوزت مز گو کین ٹائم تو چتروت اسن چتروت اسن چترا یہ تبسم چے کیا جی اسوت اور لج واپس بیان فرماونی ام المومنین حضرت فاطمہ زہرا جگر گوشے جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمونس اے میری موج اے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ یل میں کائنات کے نبی ان یاد گڑی خبر ونی ام پتن ونی ونی خبر فرمون فاطمہ صبر جن پرواہ کی اگر سبحان اللہ صبر جن پرواہ کی صبر جن غم کی سم ہے پرواہ کی سم ہے غم کی میں نمس میں ان تائی دارا میں ان غم خارا اور میں ان ابا جان کیا دلیل فرمون فاطمہ سم بر پروائی سم ہے غم میں ونی چا چہے جی صبرس کام چہے جی صبرس کام چہے جی صبرس کام ایمن شورین ہم تھے جی خیال امی شاہی ویلائی تو سن تھے جی خیال چہے جی صبرس کام سم بر پروائی
ژٕ بناوکھ میٲنۍ خۄدایَن جنت چٮ۪ن خاتوٗنن ہِنٛز سردار. فرمایا مےٚ خبر میانٮ۪ن گوشے مُبارکن منٛز وٲژ. فرمان مےٚ گوٚو دِل مُبارک خۄش. مےٚ دوٚپ ہے میانہِ عظمت والہِ خۄدایہِ میانہِ عُمرِ مےٚ یۄس عُمرِ عبادت کٔر تتھ دِتھم آز لاے. کیازِ مےٚ دِژ ضمانت جِنابِ محمد رسول اللہ. بہٕ بوزناوُس پانے بشارت جِنابِ محمد رسول اللہ. مےٚ دِژ سرٹِفِکیٹ جِنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. گۄڈٕ گۄڈٕ گابراوُن گۄڈٕ ووٚن أمِس طور فِکرِ کاینات کِس حبیٖبَس. أمِس گوٚو دِلہِ مُبارک رنٛج. أمِس گوٚو دِلہِ مُبارک رنٛج کہِ وۄنۍ چھُ بظٲہِر اِنتِقال کَرُن جِنابِ محمد رسول اللہ. مگر أتی بوزناوُن خبر خوشی ہِنٛدنَس فاطمہ زہرا مَمہٕ بَر پَرواے. ژٕ مہٕ بَر پَرواے. ژٕ بَناوُکھ جنت چٮ۪ن خاتوٗنَن ہِنٛز سردار ذاتِ پاکِ حضرتِ اللہ. اللہ أتھۍ ووٚنُس دوٚپنَس تیرے نسلے پاک میں ہے بچہ بچہ نوٗر کا. تیرے نسلے پاک میں ہے بچہ بچہ نوٗر کا. تو ہے آینے نوٗر تیرا سب گرانا نوٗر کا. دوٚپنَس فاطمہ زہرا ژٕ یوٚت نوٗر کیٚنٛہہ بٔلکہِ اللہ اکبر. یِم چانہِ نسلہٕ منٛز اولاد یِم تِم تہِ چھِ نوٗرُن اللہ نوٗر. چھُنا اِمام حسن تہٕ اِمام حُسین رضی اللہ تعالیٰ عنہما. اللہ اکبر. بہٕ اوسُس عرضی کران اللہ اکبر کۄس فاطمہ زہرا. کیازِ وَنُن أمِس جِگر گوشے جِنابِ محمد رسول اللہ. یہِ ٲس تِژھے کامہِ کران. یہِ ٲس تَمہِ آیہِ پَکان. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. ییٖژاہ عبادت ییٖژاہ رِیاضت. فرمان اَکہِ دۄہ آیہِ در خدمتِ جِنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. وُنہِ چھُ خاندر کرنے وُنہِ چھُ نِکاح کرنے. آیہِ در خدمتِ جِنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. عرض کوٚرُن ٹاٹھِ نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم. مےٚ حظ اوس عرض. پَنُنس وَن سا گوٚبرِ کیٛاہ دٔلیٖل. سا وۄنۍ پَنٕنِسٕے أمِس مٲلِس وَنان پَنُنس وَن سا گوٚبرِ کیٛاہ دٔلیٖل. پَنُنس مےٚ حظ اوس عرض کہِ بہٕ کَرٕ ہا خوٗب عبادت. مےٚ گوٚژھ تیُتھ خانٛدارا یُن. ہے وٕچھِو سا خاتوٗن کِژھ گژھِ آسٕنۍ. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. مےٚ گوٚژھ تیُتھ خانٛدارا یُن باغنہِ ییٚلہِ مےٚ نِکاح گژھِ یُس نہٕ میٲنِس عبادتس منٛز ٹھوٚر بَنہِ ہے کیٚنٛہہ. یعنی مےٚ گٔژھ نہٕ کٕہٕنۍ تہِ فرق پیٚنۍ خانٛدر کرنے یا خانٛدر کٔرِتھ. بہٕ یۄس وٕنکیٚس عبادت چھَس کران بہٕ کرٕ ہا برابر یِہوے عبادت کمہِ پتہٕ تہِ خانٛدرٕ پتہٕ تہِ. کیازِ مےٚ چھُ أمِس خۄداوندِ کریٖمس سۭتۍ لو. مےٚ چھُ أمِس وحدہُ لا شریٖکس سۭتۍ لو. بہٕ چھُس یژھان بہٕ گٔژھٕس رٲز تھاوٕنۍ ہر ہمیشہٕ ذاتِ پاکِ حضرتہِ اللہ. تُہۍ کھٔسِو تھوڑا برونٛہہ برونٛہہ. صلی اللہ علی محمد وعلی آلِ. کٔرِو صف ٹایٹ کٔرِو صف. بِہِو دُزانو سٲری. صلی اللہ علی محمد وعلی آلِ محمد وَأَصْحَابِ محمد. محمد فاطمہ لاجس نیاے خۄدا صٲب کر میون پاے. جِگر گوش مارنہٕ آے زیاد کارِ محمد. صلی اللہ علی سری سری علی محمد علی آل محمد وأصحاب محمد. سپنی علی قیام روزن مائی محمد. مےٚ چھم دِلس وارس اسہِ مۄکلا آلہِ محمد. تٔمِس کٔمِس سَتھ دٔپِس بیٚیہِ اَکہِ لَٹہِ ؤنِو حظ بیٚیہِ شعر. سپنی علی قیام روزن مائی محبت. مےٚ چھم دِلس وار
فارس اسمك لعلي محمد صلى الله على محمد وعلى عالم محمد وأصحابه الله أكبر إنس فاطمة الزهراء إنسني برد تريتن سانين كورين إنسني برد مستريتن أخذ سانين كورين سانين أولادن سانين أولادن سانين أولادن سانين أولادن الله أكبر إنس مدلل كائناتك نبي بيان فرمان فرمونس الله أكبر فاطمة الزهراء سنن نسائي حديث مبارك الله أكبر فزائل فزائل أعلي رسول صلى الله عليه وسلم صفا ذات ستها تسبت حديث مبارك أنا الله أكبر إن ابني فاطمة حوراه آدميتي لم تحمد ولم تتموت رسول الله صلى الله عليه وسلم بيان فرمان فرمان يشمي إن فاطمة الزهراء رسول الله صلى الله عليه وسلم بيان فرمان يشمي إن فاطمة الزهراء رضي الله تعالى عنها فرمان الله أكبر يا سچ يا سچ إنساني هور تشن لفظ يوان سمجھ هور چه هر کنی نش منازات هور هور هنز هور هن کون چون سالم رهن سهن تمسن چه بز ذکر ذات پاک حضرت کائنات نبی بیان فرمان فرمان ان ابنتی فاطمة حورا فرموخ مين کور یس فاطمة چه چه هور کانکس وانا ایک هور چکن جنتی چه هور چه جناب محمد رسول نامس قسم اللہ اللہ کیا فرمانس فرمان یا سچ جنتی چه مین کور حسا چه هور پت کیا فرمان فرمان اے یہ تک اچھو سا بوزت فرمان یا سچ هور مگر أمس كنت ديو نظر يكس هورا چه هرمو كيش سهور هر كنسي ماجبين چه هر كنية رات كي عيام عيام عزيز دوه يوان أمس تري يا پانس دو فتان تا أمس چن عبادت يوان إمن پانسن يا ترين دوهن کرن ممس بيرا رشي غسان أمس چن يوان عبادت کرن إمن ترين يا پانسن دوهن عبادت يوان کرن كي أمس إمن إمن دوهن عبادت ما أمس چن نماز بارن ما نماز بارن چه أمس ما يا روز داري چه أمس إمن دوهن ما تيچوا تيو سمجي وان مگر فرما فاطمة الزهراء چه سو فرمو أمس اسن هزي غسان تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا فرمو اللہ اکبر فرمان خالی چھئی تمن دوہن ام عبادت رمز یم دو ایمان حسن تا ایمان حسین چھزام پت چھنا سجی دو آسان پت آسان امس یم امس سجیہن دوہن قرار چھ کرو نفاس چھ تک بنان امس تمن سجیہن دوہن قرار کرو پچیس بنان امس آسان چھو ان سجیہن آپ تراؤن تو اسی پاک فرمان کیا تو بعد یا حضرت فاطمہ تو زہرہ لاغن بے عبادت کر اللہ اور خاندار تھی تو تو سس شاہی ولایت کرم اللہ تعالی وجہ امس بندہ لکھون سن میرا سب بندہ من ساکی چو شاہی حیدر کریا علی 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 زانن آلاو علی چو شاہی والا ولین ہندے افسر کریات علی علی فرمان امس علی اس متعلق تچھ روایت فرمان بے غسل بے وضو حکن مسجد اندر کہن تیچ فرموخ اخ نبی اکرم صلی اللہ علیہ وسلم تبی شاہی ولایت حکن مسجد منزل چھ سبحان اللہ سبحان این کورنا گوڑے در خدمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض میں کو سخاندار آئیون اللہ اکبر مینس عبادت تستگس تھوڑیون کہیں فرموک اگر شاہی ریلائیت بے غسول تے آج سہے کہ اچھت مازی دے اندر پاک ہے یہ چھو پنچ تینی پاک ہی آتوانا یہ چھو پاک نبی پاک علی پاک فاطمہ پاک حسن پاک حسین پاک اچھ منان پنچ تینی پاک
یس ذریتچ یہ نور نور اللہ اکبر تو یہ گس ون موضوع بس عرض کرن فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ اس متعلق کیا فرمو جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم المسند حاکم حدیث مبارک فرمو جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اذا كان يوم القيامه نادى مناد من وراء الحجاب فرمو جناب نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم قیام تو ددی آلو دین ولا آلو قیام تو دی آلو دن ولا آلو فرموخ من ورائی الحجاب عطا اس منزباغن حجاب امی پرد پر کن گیسے آراز کیا گیسے فرموخ یا اہل جمع اے تمام لوکو امتیون کے جمع چھ جمع بوجو سا اعلان فرموخ کیا فرموخ غدو ابزارکم اپنی نگاہ نیچی کر دو ساری جکائی پنی نظر بون کن حتی کہ الفاظن منچ آمد الفاظن منچ آمد بیس حدیث مبارک سندر وغدو ابسارکم حتی تنور پنی اشتھائیو بند اگر بون کن بیچ کرنی بند تاٹی حبیب کیا جی فرمو ان فاطمہ بنت محمد حتی تنور فرمو حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ چی اپنی ارو آپ کو عظمت سمجھ آ رہی ہے یہ صحیح فاطمہ زہرا فرمون شاہی ولایت شاہی پنس خاندارس فرمون اس میں شاہی اجازت دنس کیا دنس بلائی لگے بکر آز یہ حض گسل بتاو گسل کرت فرمون اس نے اس نظرن دے پرسان آز کیا اس پرسل فرمون اس بکر گسل میں شبہ سا میں شیئے دنیا نیارو توجہ چھا حضرت شاہی ولایتن یلی بوز فرمون فاطمہ زہرا کیا دلی چکسیم ختم انا فرمون اس اعلی بچس ونا بگر پنس پانس پانے گسل یلی میون انتقال گچی میں دیزن گسل کین میں کرزی تھے کندہ فرمیون گسل چھو ہوئی گسل میں نے تنی گسل لاغن مرت کات چاہے سو خاتون آستن سگر خاتون آستن یا کان آستن کونسی چون اجازت میں نے تنی تج کرنس اس لئے کرب گوڑائی گسل بتاو گوڑائی گسل کرت اللہ اکبر یہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کائنات نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم اللہ اکبر بگر بکر اس پہ اختتام اللہ اکبر کائنات نبی صلی اللہ علیہ وسلم حضرت سلمان بن فارسی رضی اللہ تعالیٰ عنہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سوزاد در خدمت جناب حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر امرو کے تو کریو الحمدللہ بکر دعا تو کریو بھرپور معاونت آج ماہ سیام آج ماہ رمضان جس یوتا دی اللہ رب العالمین سن رضا خاطر تمہیں شتوتا ثواب تمہیں شتوتا اجر تمہیں شتوتا تیسا برکت حضور علیہ الصلوۃ والسلام فرمائے شو برکت تو خریہ یت اندر چ تو ہندس رزق اس برکت تو ہندس کاروبار اس برکت تو ہندس زیارت یت اس ہر کون زیارت اس برکت ہر کون چیز چ یت اندر برکت اور تو وچو یوتا کھنی ریتس کھوان انسان یوتا یت ماہ رمضان اس کھوان چوان چھ مگر یہ آسان اللہ تعالیٰ سنس برکت خصوصاً یت ماہ رمضان اس اللہ رب العالمین کر تہند خانہ آباد تہند گھر آباد تو ہر ہمیشہ تو یت مدد کران اللہ رب العالمین کرن تہند خانہ آباد تہند گھر کرن آباد رب ذوالجلال کرن تمام بیمارن شفا تمام بیمارن کرن شفا یم چھ فیاض احمد نجار صاحب ساکنہ کشی پورہ کریمہ امس تہ بخش شفا اچھ یتن پن غلام حسن صاحب یم آئے آز بستر من نیر یتن یمن گو اوتر اچانک گو یمن بیتی ہائی تو تک صورتس اندر گئی تکلیفس اندر مبتلا ربس کرو دعا ربا کریمہ شفا لعاجل کر ستا صحت کاملہ کر ستا میں عرض کر رہا ہوں اللہ اکبر تمن نوجوانن چس ونچن روز داری چلان تمن ماجن بینن چس ون ونان یہ ونان چھ اچھ معمولی تکلیف تو بس روز دار کیوزن سود حض کھوان چوان یت ماہی سیامس اندر سود پوٹ نین پوٹ کھوان چوان اور یہائی موج یہائی کور اللہ اکبر یہائی اولاد پت اللہ اکبر امس روز دار از بروکن دیوان کمی بوتی چھے امس بروکن دیوان امس روز دار از یعنی امس پر انشحمت ولی ہائی ہائی نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم کوتا تنبیہ کور یس مسلمان امدن قصدن یہ روز داری ترائی یت ماہی رمضان اس لبی پت بیوٹ نو روز دار
کہیں أمس متعلق كائنات نبیم الله أكبر آمين كرم دعا كرم حضرت جبريل أمين عليه الصلاة والسلام اور سوچو جبريل أمين دعا كرم كي سوچ كرم ذات پاک حضرت آمين كم كرم تو نے سمجھی ما رسول الله صلى الله عليه وسلم پر آمين دعا كم كر اے بڑی بنیو کیا بنو دبن داب لگنس نستیس نسراب خاک آلود گچب خدایا رحم خدایا داب لگنس نستیس نسراب خاک آلود گچب یور کورس آمین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من مستعج نبی کوس دبن سو یہ ماہ رمضان لوگ تا ان پتن کورن کھوان تے چاوان افسوس تیمتین دی خاطر افسوس تیمن تین دی خاطر کو جواب دن پت جمعہ تے برنگا نماز پڑھنا سر کر عمرہ اس سے کچھ نہیں ہوگا نماز چے فرض اس سے پڑھنی پڑھنی مگر روزداری اسی چن صحت خاطر بہتر تا افضل بہتر تا افضل چن صحت خاطر یت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو سومو تصحو تی کریو روزداری اختیار صحت کرے وتا ذات پاک حضرت اللہ جل شان حتیٰ کہ ڈاکٹر چھ ونان مے تے آئی اوتر سرجری کمن گے کس تائیں دوی یل انسان چاہت آس نا بے ساری خود بول چیز خواب گس آسن خدا ودی کری پت کیا مرم تو مرم حتیٰ کہ ڈاکٹر نمن مے چھ گری کرنا چچو ایت گئی پاتھ حقق بلے لاست اس یہ اس نا یل مرم ناس تو مرم آت کر چھو یوس ایم خود خوش رسی بھی کیا انسان آس روز دری ہی دس حال تسندر تائن پتن گس انتقال ایم خود کیا ایم خود کچھ تیتھی مسائل آسان تیتھی یم یہ حض عزور آسان یہ صورت اس اندر نے انسان ہے کہ بہتین تیم چاہسان تیت صورت تیت ساتن چکت عزور آسان مگر اس حدہ کٹا اصل پر چھوان چھوان اگر آٹھ لاکھ تی دیموز بات تیم تی والی بون کن پت وین میچو میادر داکور گسان تیم اس چاہ بلیو بوجو حضرت فاطمہ زہرا رضی اللہ بس بکر ایک پٹ اکتتا منہن کیا زمنان کرو یہ عرض تیو چھو تو وچو خاندان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا اس کرا اللہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سوزخ یسوزخ حضور علیہ الصلوۃ والسلام عنہ موجود تاکہ امت اس لگے درس امت ہے چھ امت اسی سمجھ تمن نادان احمقن یہ سمجھ یم یت یت ماہ سیام سندر تے کل عام سگریٹ چوان کل عام چوان چوان کل عام یت کن بس خوان یکون چونٹ باران آسس بس والان بون کن بس تیمی چو شک زہری کن میں چون وچان کہیں تیمی سا چو وچان زہر کے پاکے حضرت اللہ جل شان دیکھ رہا ہے دیکھ رہا ہے اتمن بہ نئی جمعہ سندر ان عذاب کیا چھو نئی جمعہ سندر کر بسو وضاح زمنن کر بوجی احادیث مبارک بکر کنکلیوڈ سگو یہ یعنی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سوزن کو پن دختری نیخ جگر گوش جناب محمد ونیو ساری حضرت فاطمہ تا رضی اللہ کس کس کران فاطمہ سے محبت نا کس کس کران اگر اسم تیون دی شفاعت سرنی سرنی تیون دی شفاعت اسم سرنی تیون دی شفاعت اسم سرنی تیون دی شفاعت اسم سرنی یل سوزن اندو درواز دستق یل درواز دستق دوتن پرمون سکوچو پرمون بہت سوز سلمان فارسی رضی اللہ پرمون کیا دلیل پرمون بسوز جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم کیا دلیل پرمون تنہز ونو آئی تیمان شو کام چوٹا وٹا کیا کھین خطر کسائلہ آخ چاہم تیم سنی خطر فاطمہ بزہاز بیچ سوزن وچن وران کی یوں تو بین حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرمانس اے اہل بیت رسول یعنی کہ فاطمہ اے اہل بیت رسول چھا کے تل نیار بہ واپس اور چن آواز یوان کی اے اہل بیت رسول چھا کے تل نیار بہ اگر چھت تل دیو اگر نہ چھت تل نیار بہ واپس فرمان اور گئے واپس کرے فرمان سروک فرمان درواز کرن گیا پیال اپن کورن پن ڈکٹ فرمان ایمی گیا پکی درواز کرن کی فرمان سلمان فارسی رات یہ رات یہ تن چی نزدیک اس اندر اخ یہودی سچی کران کم سچی تنس نیچی چیز تھوان گروی باندز بند تھوان تو یہ دی تنسی دبسی سوزی فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ عنہ دبنے یہ ڈکٹر تھا تانے بان آج ما چی قوت وقت کیا چی زورن سوزن زیتانے سوالی بانے نا سلام علیکم
Salmani Farsi radiyallahu ta'ala anhu tuzivar Fatima Achuna garikim parmonas garchum nikin tradagomas panas fagay tradagomas shahi velaydas fagay tradagomas panyani manchigar goshan fagay yelnayt bashom kin mani kuchiza yapachum hak medab kiya trau petu kan lak zadavata pard kiya trau yat panyan moye mubarakan magar zakar kram sachuk suz mutmir muhammad rasulullah sachuk suz mutmir min abajan agar zkhali trach بچا جواب دم دت نہ سوجو فاطمہ د زہرا اس نش سا اور واپس خالی می چن گوار گسان کی س کر کام ی ڈب دنی ی د تمز د پس تھو تانت بند ادما چی کی س د تانت می لگیا ضرورت فرمان حضرت فاطمہ د زہرا رضی اللہ تعالی عنہ یوتھی امس واپس دتن اتس کے پنن دست مبارک نماز یا امی دست مبارک نماز رٹن براو یل امس یہود یس نشو منس وان سا کیا دلیل دنس نیاز او ضرورت یہ چیز دنس ادن پرواہ چن کین دی پونس دنس نہ نہ چن پونس کین یا چی جگر کو شی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم حضرت فاطمہ الزہرا سوز مت پنن دتے ناس دبن یہ تھا پان تان یتس کالس بچون یہ قرض وال نخ فرمان یام امی اتس من ضرورت فرمان امس بس تھر تھراہ دپن ہا خدائی یہ کائنات کس نبی سند جگر گوش حضرت فاطمہ الزہرا سند مبارک بچا رٹ یہ بند فرمون سلمان فارسی کیا چیز ضرورت دنس یہ دنس سے کیا چیز ضرورت دنس بہ سوزس رسول کریم دپن گس فاطمہ الزہرا تمس وچ تت ما چی کین یل بہ تور ووتس تم ون تور واپس دپن مے گئی ترے داس فاقی مینس اہل عیالس مے چھن کھین خاطر کہین مے چھن چن خاطر کہین ون کد کڑت بہ ژ خالی ژیل واپس خالی نیرت ژے ونی تد کائنات نبی مے سوجوک سہ تھپت فاطمہ الزہرا اس نش ژ کت کن کڑک تم خالی اہل بیت رسول چھن خالی کڑان کہ تمن پین پانس فاق دن مگر تم چھن کنس سائلس خالی کڑان کہ بہ تمن سے خالی نیرن کہ مے پین کین تہ کرن فرمان یا امی ہودین یہ بوس فرمان امس وس تھر تھر آت دمنس وال مے سۭتۍ فرمان یل درائی وچ درگوشے حضرت دربار حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ فرمان دروازہ سکرو دستر یل دروازہ دستر کرو اور آ واپس فاطمہ الزہرا فرمون سرد نہیں نہ ڈبٹ ہائے رد نہیں نہ ڈبٹ یعنی امس گوشت ام چن امس ڈبٹ رٹمت تین فرمانس نہ حض ڈبٹ رٹم سا آو یور سچین یبر کنی یہ وطس یور واپس یہ یہودی وطس یور واپس دنس فاطمہ الزہرا اے مین کتھا بوزخنا ام چگر گوشی محمد رسول اللہ مین کتھا بوزخنا دنس وان کیا دریر دنس یہ کیا ساتی میں تاتی چھو تات مالس اندر تاتی کیا کن خادر چھو سگوی سالیم چھے میں چھنو ضرورت تین یہ ڈبٹ رکھ واپس مے کرناو تو سفارش در خدمت محمد رسول اللہ مے پرناو تو کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ فرمان یا فاطمہ الزہرا یہ بوس فرمان ڈبٹس دچن تھا یہ ترون پن سر مبارکس پہ سجد ترون در خدمت زادی پاک حضرت اللہ دنس خدایا آج خبت لاش فاطمہ الزہرا خدایا آج خبت لاش فاطمہ الزہرا زہراس خدایا آز تبت لاج فاطمت زہراس احمد میاں زون میانی خدایا اے یا اس محبت کران فاطمت زہرا خدا بندی کریم اس اے یا اس محبت کران فاطمت زہرا خدا بندی کریم اس فرمان یا سلمان فارسی واپس آو در خدمت محمد رسول اللہ یہ سالم دیتیل بننس یہ سوئی واقعہ ونس چشمانی مبارکو کنگو اوش جاری محمد رسول اللہ ودان فرمو سلمان وشتا مین کور کی چھے
بشتامین کور کیچ یا چ امس تاثیر تر محمد رسول اللہ امس نامن توی کائنات حبیبن فرمون یہ محبت کر فاطمہ زہرا اس تم کرو محبت محمد رسول اللہ اس یہ بغستون فاطمہ زہرا اس تم تو بغز جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن اللہ اکبر یہ کور اللہ اکبر شان بڑ کور پای بڑ کور رب اس کرو دعا اے عظمت والے خدائی آسنا یت کان حربن آسنا کان اندر نبر آسنا کان یم سن آمین کرن چھ قبول لگی یم سن ات تھوک تلن چھ قبول لگی اے کریم و رحیم خدایا اے عظمت والے خدایا یا فاطمہ زہرا نی وسیل آز کر دس نس نارس گلزار آز کر دس نس نارس گلزار آز کر دس نس نارس گلزار یم بیمار چھ تمن بخش شفا یم گرن منز بیمار چھ تمن بخش شفا شفا لعاجل کراتا صحت کامل کراتا یم غمن منز ہمن منز حرام تم کر دس اج آزاد یم پریشانی منز حرام تم کر دس اج آزاد یم غمن منز مبتلا گمت تم کر دس اج آزاد اے کریم و رحیم خدایا یہ چی جوان پیاران یہ چی موسوم پیاران یہ چی ریش سفید پیاران اے کریم و رحیم خدایا چشی خبر کمس کس دو چندر کن سنیوم اے عظمت والی خدای چی چی خبر چی چک دوا کرن بول چی چک دا دن دوا کرن بول چی چک گمن تحمن دور کرن بول اے کریم و رحیم خدایا یہ مسیوز گم یہ مسیوز پریشانی تمس کر دائی صدو تمس کر دائی صدو اے پکر پیم تن ہی خدایا آج چی جمع پتھر پیم مگر چی روزدار روزداری ہندس حادث اندر چی پنن گنہگار ات تھت لیت بنا اے عظمت والی خدائی سمت وشت سانن گنہن کن سوش پنس رحم کرمس کن آج کرد سانس نارس گلزار عالمکن مسلمان ہندس نارس گلزار عالمکن مسلمان ہندس نارس گلزار عالمکن مسلمان ہندس نارس گلزار فلسطین کن مسلمان ہندس نارس گلزار غزہ کن مسلمان ہندس نارس گلزار اے کریم و رحیم خدایا اے عظمت والی خدایا عظمت والی خدا یپر یپر مسلمان تمن کر حفاظت یپر یپر مسلمان تمن کر حفاظت کریم سان روز تھو قبول سان روز تھو قبول سان روز تھو قبول سان پاک دین تھو قبول سان پاک دین تھو قبول سان پاک دین تھو قبول یم نازمت والی خدای بیماری سب ہک بیت کریم و رحیم خدایا تمن کر شفا لعاجل عطا تمن کر صحت کامل عطا تمن کر شفا لعاجل عطا اسس مختار سب سس سرار بی جیتن تم گئی وطر نیبر تمن پر علاج خطر نیبر کریم تمس بخش شفا شفا لعاجل کر سطا صحت کامل کر سطا مس بنک سب سس بخش شفا شیم مازید نزین الحمدللہ ہر وقت نے بانگ پران با اس وطر پر تراوی پران خطر میں وش نیت گی قسم رضی زول جلال سنی ممبر اجدری ہمیں اندر کین کیوتا محسوس بجدمن ہمسن چھ الحمدللہ یہ ہم بزرگ چھن ان چھ الحمدللہ سن زین واللہ چھ ہم سن زین واللہ چھ ہم سن زین یت مجلس اندر تے بزرگ آسو واللہ چھ سن مجلس آباد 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 چھ سن مجلس اللہ رب العالمین پوشنائی نیمن بزرگن ہن سایہ رضی زول جلال پوشنائی نیمن بزرگن اللہ رب العالمین کا نقش پال عاجل عطا فاروق صوب تہ بیمار کریم امس بخش شفا شفا لعاجل کر سطا اس مز یس یس یت غمس مز ہمس مز ہے نام سک اس از آزاد سگسن از آزاد سگسن از آزاد سگسن از آزاد اللہ تعالی تھینو تہ سلام اس سلام رب تھینو تہ آباد اس تہ آباد مگر تو دی خطر دعا تے کریو سان دی خطر دعا الحمدللہ سم الحمدللہ دیکھ چھ گزارش کرن الحمدللہ یہ من جوان مکہ چھ موقع گنیم مرسی تراوی تراوان کی تراوی سے پارا مکہ سب واللہ سب مودی بان گزارش کرن واللہ سب یہ چھ مکہ دمی گنیم مرسی تراوی تراوان کی یہ چھ نفل عبادت یہ کرے مکہ پگا یہ درکار از دربار ذات پاک حضرت
اللہ جلد شانو اکھ گھنٹ پانچ منٹ میں یہ لگان بس تو لگان اکوئی گھنٹ کل حض کل لگان الحمدللہ تمہن تہ دل سے شکریہ دور دور علاقوں پہ یور تراوی پڑھ نچن تمہن پن مسجد مز تراوی پڑھ تین پڑھان ون دل لگاو آنس الحمدللہ بس ون خدایا ون تھزم عزت عزت تھزم عزت تھزم بس یہ نماز پرنا تراوی پرنا الحمدللہ کریم رحیم خدا یور دور دور پہ تراوی پرن کریم تہذ تراوی پرن کر قبول تہذ تراوی پرن کر قبول تہذ تراوی پرن کر قبول عظمت والے خدائی کریم رحیم خدایا سارے کر آسو ہدایت مود بار گزارشو کران پانچن وقت روزو کنٹینیو وسلی بے متروی یہ تراوی کہیں تراوی اس بہرا کز اکھ گھنٹہ دیو اللہ تعالیٰ سند رضا خاطر رسول رحمت صلی اللہ علیہ وسلم سند رضا خاطر تھی وچو تھی گھو یہ آباد وت آباد تت آباد اللہ تعالیٰ تھین سلامت وصلی اللہ تعالیٰ علی خیر خلقی محمد و علی وسلم دیو آزاد الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا أشهد أن لا